مسند احمد توکا حدیث کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک نوجوانی، نوجوانی تہائیں، وتی مضبوطی تہائیں، اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، فقال یا رسول اللہ ائذن لی بالزنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منا سیاہکاری اور منا خطاکاری اجازت بدے، یعنی خاصیں گناہ اجازت بدے، من وتی شہوتا پورا کت بکناں۔ حدیث توکا کہتے ہیں، فاقبل علیہ القوم فزجروہ فقالوا مہ مہ۔ مردم کہ نشتگ تاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، درست ای نوجوانا ہکل کنگا لگتاں، ہکل اش کو، غصہ اش کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا تو چی چیزے اجازتا لوٹگا ئے؟ بلے نوجوان وتی نوجوانی تہا، وتی ہما فکر تہا اتکگ ات، تو آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ای سوال ایر کو، اجازت لوٹے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ادنو، ایشی قریب کنے، قریب بیا من نزدیکا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قریب کو، اے نہیں کہ جتے ہکل کو انا۔ نوجوان، نوجوان تربیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ات، قریب بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جست کو تو چی لوٹے؟ گوشتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من ای چیز گناہ طلب من است، من لوٹاں کہ من ای گناہ بکناں، اجازت تو من بدیے۔ پرچا آہاں سمجھتگا، آہاں زانتگا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانگا چہ بعد انسان مہار، انسان سجیں حالت اللہ و اللہ رسول دست ہے۔ انسان چہ وتی نیمگا ہچی کت نہ کن۔ انسان وراگ، انسان وپساگ، انسان زندگی گوازینگ، انسان ہر معاملہ درو اللہ و اللہ رسول غلامی توکا بگوزاں۔ تو آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اجازت لوٹے کہ اللہ رسول منا سیاہکاری ءِ معذرت اجازتا بدے۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، آ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم معلمانی معلم، استادانی استاد۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ ہکل کو، نہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ غصہ کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تربیت اندازا جست کو، اتحب لامک؟ آیا ای کارا تو اجازت لوٹے گناہ، زنا ءِ معذرت، زنا اگر تو لوٹے کہ من اجازت لوٹگائے، آیا ترا ای دوست بی ہمے گناہ، ہمے کارا وتی اما جان گوما بکنے؟ گوشتی، انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی مات پت تئی سرا قربان بباں، کئے لوٹی کہ ای کارا وتی ماتے گوما، وتی اما جان گوما بکا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا جست کو، آیا ای چیزا تو لوٹے کہ وتی جنکوانی گوما ای گناہ بکنے؟ گوشتی، انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای چیزا من نہ لوٹاں۔ منی مات پت تئی سرا قربان بباں۔ ہمے وڑا ہمینچو مقدسیں رشتہ کہ ہستاں، درستانی اللہ رسول صلی اللہ علیہ وسلم گہارے، تروئے، دوئیں نیمگانی تروئے، مات گہار، پت گہار، دوئیں تروانی ذکر اللہ رسول صلی اللہ علیہ وسلم کت۔ گوشتی، انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ایشانی گوما اے گناہ تصور خیال نہ بی، تو چمش اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو، گڑا اے گناہ ہم گناہے، دگہ نیمگا مسوچ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے نوجوان سوال اور اے نوجوان نصیحت انداز، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک وشیں اندازیا، بہتریں اندازیا اے نوجوان واسطہ دعا کو، گوشتی، اللہم اغفر ذنبہ، یا اللہ، اے نوجوان کشی نوجوانیت اور آ چی لوٹگائیں، چی چیزے طلب کنگائیں، گناہگارے، یا اللہ، ایشی گناہ ببخش۔ وطہر قلبہ، یا اللہ، ایشی دلا پاک و صاف بکن۔ صحابی روایت حدیث بیان کن، دیمترا فرمائنی، فلم یکن بعد ذلک الفتی یلتفت الی شیء۔ اے نوجوانی دعایاں چہ بعد، اے اللہ رسول نصیحتا چہ بعد، پدا اے گناہ نیمگا ہچبر نہ شت۔